سلام علیکم ورحمة و کسا خوش آمده به کانال ترینکات جی. شعر و اینا را رکاب میکنیم، می نویسیم، رقم را میگیریم. 300 روبل نرخ کرده، پریز بگیریش 1800 روبله. خوشمند و مرامد. شعر و اینا را رکاب میکنیم، می نویسیم، رقم را میگیریم. برادرها جانم کسا خوش آمده. شعر و اینا را رکاب میکنیم، می نویسیم، رقم را میگیریم. خوشمان باشی ریسک بنویس برادر. رقم ها بگی که افیر نو سال دادگیم افیر را گرم میکنیم برادرها جان مرمم. خوشمندم می نویسیم شعر و اینا. می نویسیم، رقم را میگیریم برادرها جان مرمم. خوشمند و حرکت میکنیم، می نویسیم. برادرها جان مرمم. افیر نو سال دادیم افیر گرم میکنیم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. حرکت میکنیم برادرها جان می نویسیم، رقم را میگیریم. خوشمنده ترینکای تاجیکی. حرکت میکنیم برادرها. اکای سامان ده خوش آمدی اکای سامان. شعر و اینا رو حرکت میکنیم، می نویسیم، رقم را میگیریم. 1 3 4 5 6 7 خوله. 1 3 4 5 6 7 می نویسیم برادرها جان مرمت. افیر نو سال دادیم افیر گرم میکنیم. خوشمند باشی زرس که بنویس، رقم تا بگی. شعر و اینا رو می نویسیم، رقم را میگیریم برادرها جان مرمت. خوشمند باشی نویس شعر اینا. خوشمند باشی نویس، رقم تا بگی. 1 3 4 5 6 7 خوله. مرمت خوشمند می نویسیم.
شعرهای نر 7 نفره می نویسین، رقم را میگیرین. 1 3 4 5 6 7 می نویسین، 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. خوشمندم مرامت شعرهای نر. می نویسین، رقم را میگیرین بچه بشه. خوشمندم مرامت 1 3 4 5 6 7. شعرهای نر می نویسین برادرها جون. خوشمندم مرامت. رقمی 1 3 4 5 6 7 می نویسین. خوشمند باشی مرامت. خوشمندم مرامت 1 3 4 5 6 7 می نویسین. شعرهای نر مرامت. خوشمندم می نویسین. افیره نو سر دادم، افیره گرم میکنه برادرها جون مرامت. شعرهای نر حرکت میکنه می نویسین. خوشمندم. یک سه چهار پنج شش هفت خوله مرامت. خوشمند باشی مرامت. نو استرس که رقم مراگی 1 3 4 5 6 7 خوله.
شعرهای نر حرکت میکنه مینویسیم برادران. بیزاش اومده که سامون جان اومده گرکن. شعرهای نر حرکت میکنه مینویسیم برادران جان مرمم. 6 نفرم 1 3 4 5 6 7 خلیه. شعرهای نر حرکت میکنه مینویسیم برادران جان مرمم. شعرهای نر حرکت میکنه مینویسیم 1 3 4 5 6 7 خلیه. 1 3 4 5 6 7 هم میگیریم که هفتر هم میکشیم. Welcome. Zakripit kişi. Zakripit kişi. Ma. شعرهای نر مینویسیم رقم را میگیریم 1 3 4 5 6 7 خلیه. 7 نفره مینویسیم. خوشمان باشم مرمم. Gam neyse taç poker. خوشمان باشم مرمم.
خوشمان باشه مرحمت کنم. برادر جون می نویسیم شعر نه یا حرکت میکنه می نویسیم رقم را میگیریم. افیر نو سر دادگیم شعرهای نر 1 3 4 5 6 7 می نویسیم و بگرزیدم رقم خلی برادر جون خوشمان باشید پد جیلانی مرام. کبد وید رقم 6 شما در کبد وید جون شعرهای نر می نویسیم 1 3 4 5 7 شانسımı bilet. Akay SDC خواهی 300 روبل akacım нархи карта приз вигриш 1800 рубл рақами 1 3 4 5 7 холе эфира нав сар додум. خوشمان باشی مرحمت эфира нав сар додагем مرحمت کنه شعرهای نو 1 3 4 5 7 هم بنویسه. خوشمند و مرحمت. خوشمنده ترینکای توجیکی مرحمت شعرهای نو بنویسیم رقم را میگیریم. برادر جان خوشمان باشه مرحمت. 1 3 4 5 7 خلیه 1 3 4 5 7 300 روبل نرخی رقم پریز ویگلیش 1800 روبله. خوشمنده ترینکای توجیکی مرحمت برادر ها افیر نو سر دادیم 5 رقم دیگه می نویسه. 5 رقم دیگه شعرهای در 5 رقم دیگر را می نویسیم 1 3 4 5 7 خوشمند و مرحمت شعرهای نر می نویسیم رقم را می گیریم کارتا را می کشیم 5 رقم دیگه. خوشمنده ترینکای توجیکی مرحمت. خوشمند و می نویسیم برادر جون 1200 گذشت آزی می بینم مکان اومدگی اکر دوبای جون شعرهای نر 1 3 4 5 7 خوشمند باشه مرحمت. هم نیسته که شعرهای نر 5 رقم دیگه در خوشمند باشه نویسه.
شعر بچه هم می نویسن رقم ها را میگیریم مرمولا جان 1 3 4 5 7 می نویسیم. خوشمانده و مرمت شعر 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبلی حرکت میکنه. شعر بچه هم می نویسیم. خوشمانده ترینکای تاجیک مرمت 5 رقم دیگه 1 3 4 5 7 می نویسیم. خوشمانده و مرمت 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبلی. خوشمانده و 5 نفرم 1 3 4 5 7 می نویسیم. خوشمانده و افیره نام سر داده. شعرهای نر مرمت 4 اکای رسول با بیف 300 روبل نرخی رقم پریز ویگریش 1800 روبل اکا. افیره نام سر دادگیم 1 3 4 5 خولیه 1 3 4 5 7 5 رقم دیگه. خوشمان باشه مرمت اکا. شعرهای نر می نویسیم. خوشمان باشه مرمت 1 3 4 5 7. شعرهای نر حرکت میکنه برادرم نه. برادر جون حرکت میکنه. 1 3 4 5 می نویسیم. خوشمانده و مرمت
یک سه چهار پنج مرحبا چرای نرم می نویسیم میگیریم کارترم میکشیم. خوشمنده ترینکای تو جکی مرحبا خوشمند باشید نویس شرینر رقم را گیریم دلش بریم ای پس بوزی شرای نرم مرحبا حرکت میکنیم شرای نرم مرحبا شرای نرم می نویسیم خوشمند باشه شعرهای نرم می نویسیم برادرها جون مرحمت خوشمنده شعرهای نرم می نویسیم برادرها جون میگیریم رقم های کارتر میکشیم خوشمنده مرحمت برادرها جون شعرهای نرم می نویسیم برادرها
شعرهای نر حرکت میکنیم بنویسیم. یک سه چهار پنج هفت هم مینویسیم خوشمندم برام. شعرهای نر مینویسیم رقم را میگیریم برادر جون افیره نوسار بزرگه. شعرهای نر مرمه. شعرهای نر حرکت میکنیم برادر جون مرمه. و علیکم سلام های ششه گره که رستم شما پرسیم اکم رستم خوش آمده که رستم. شعرهای نر بنویسیم برادر جون مرمت خوشم. نه که رستم حال عشق نیست کنم.
شعرهای نر بنویسیم برادرها جون مرا. خوشمنده ترینکای تاجیکی می نویسین شعرهای نر. 300 روبل نرخی رقم پریزی بگیری 1800 روبل. خوشمند باشی مرا. شعرهای نر حرکت میکنیم برادرها جون مرا. شعرهای نر حرکت میکنیم برادرها جون می نویسین خوشمنده. خوشمنده مرا. از شعرهای نر 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800 روبل. خوشمنده مرا. شعرهای نر حرکت میکنیم برادرها جون مرا. سلام علیکم. و علیکم سلام اکه الهی خوش اومدی.
شعرهای نر می نویسیم و رولارای جون مرمه. خوشمانده ترینکای تاجیکی مرمه. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. کلچر سلام و علیکم سلام و کلچر خوش آمده. شعرهای نر 7 نفره می نویسیم رقم 1 3 4 5 7 خله. خوشمندم مرمت شعرهای نر می نویسیم. مرالارا جون حرکت میکنیم می نویسیم رقم ها رو میگیریم. 7 نفره خوشمندم مرمت. خوشمندم می نویسیم شعرهای نر رقم 1 3 4 5 7. قدم خوشمنده مرمت. یه حرکت چه میکنه شعرهای نر. خوشمندم می نویسیم شعرهای نر بندگو کدن نمیشه. 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. یه حرکت چه شعرهای نر. که محمد علی یک سه گاب نیست که محمد علی یک سه شعرهای نر 4 5 7 هم می نویسیم. 4 5 7. 4 5 7 خوشمندم مرمت. شعرهای نر می نویسیم رقم ها رو میگیریم. شعرهای نر 3 رقم دیگه 4 5 7 میمونن. شعرهای نر 4 5 7 هم می نویسیم. شعرهای نر مرمت.
خوشمندم مرحمت 457. خوشمندم 457 هم نفسه شروینر مرحمت. خوشمندم 3 رقم دیگه 457 هم حرکت میکنه می نفسه. شروینر حرکت میکنه برادران جون. چهار پنج هفت 3 رقم دیگر هم می نویسیم. شروینر حرکت میکنه برادران جون مرحمت. چهار پنج هفت کندره بدرو میشوا کندره جون مرحمت. 457 خالیه. چمپلی 300 روبلیه کاکا. 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبلیه.
Özüme parta çoğumu. Gav ne seraka 5 hafta mı neyse bakayım ama dali pul to parto ba. Rakam 5 hafta. Rakam 5 kema kar. Rakami 7. Ya rakami 7. Ya rakami 7 şeroy nar ya rakam. Öz bebinin akam. Olmadı ki. Olmadı akam. Rakami 7 خلیمو. آمد اکم. گذشت آمد اکم. احمد اومد اکم اکم. یالی yakın konuş ne güzel şarkı. O yakın konuş ne güzel şarkı. Rakam همین بزرگ. یا رقمی 7 می نویسی. یا رقمی 7. برادرها یا رقمی 7 مونده همه کسی استوب کده میستادیم. ایمانی مانندگاه کده برادرها جون. ای بیکن. یا رقمی 7. یا رقمی 7 خلیه. رقمی 7 می نویسیم میگیریم برادرها.
حالشین بازی را دوام میتیم. اکه محمد علیش مونو دا پول میپرتو اکه نپرتفته. اکه محمد علی نامجهش موکه باید پول میپرتفته نپرتفته. اکه اندری یک سه پسته شیروی نر یک سه هفته می نویسیم. یک سه هفت شیروی نر مرمه که اندریش مو چند رقم گرفته. که اندری رقم چور کتینه ستان میمونه. رقم یک سه هفته می نویسیم. یک سه هفت نویستم اکه اندریش مو را نویستم. رقم یک سه هفت میمونه. سه رقم دیگه برادرای جان مرمه. شیروی نر 10 نفریم. یک سه هفت خولیه. یک سه هفت خوشمانده یک سه هفته می نویسیم. شیروی نر یک سه هفت خوشمانده 10 نفرم. یک سه هفت خولیه. برادرای جون یک سه هفته می نویسیم. خوشمان باشم مرمه. شیر بچه ها یک سه هفت خولیه مرمه. شیروی نر افیره گر میکنیم. شیروی نر یک سه هفت سه رقم دیگه شیروی نر مرمه. خوشمانده سه رقم دیگه یک سه هفته می نویسیم. یک هفت میگی گاب نیست یکم. یک هفت اکه علاودین جان خوش آمدی. رقمی سه خولیه.
رقم 3. بعدم نشسته اکه اندره تیمورو اکه دیگری اندره پول پارتو اکه دیگری اندره پول پارتو اکه علاودین پول پارتو کارته را میکشه. Yarda Andrei xditti aka. Yani meremet Andrei rakam 600 yaka fakay Alaudin. Aka Abdulvahid 600 dori aka Amşer Alaudin rakami yaka faka 600 dori aka Somon rakami 10 nolem aka Makar rakami 5 nolem aka Andrei 3-4 aka 600 dori. چی گپ شد؟ هیچ اکا بازی 1 10 10 22 3 10 4 20 5 22 6 20 7 11 رقم 25 واره 2500 روبلی واره خوشمانده مرا اکای سومون کتی اکای مکر واره داد اکای سومون کتی اکای مکر واره داد 900 روبلی خوشمند باشه نویسم 22 22 5 که رقم 2 22 شد رقم 5 22 کدام جیلانی واره داره مرا خوشمند و مرامت 1 مینوت جداد میکنم میرم میکشمش خوشمند باشه نویسم رقم 7 واره اکای Alaudin میگم مدرو رو اکای Alaudin دمو 300 دیگه پارتو 600 داری دمو شکش برای بوزی نوکنیم اکای سومون رقم 10 شما یکم نو بوزی سرشدگه همو بدگیش بدکو اکا همو بدگیش ای اولی بوزی گرفتی بوزی نو شد اکا رقم 10 واره واره اکای عبدالواحد رقم 6 رقم 6 واره مدرویا اکا رقم 7 مدرویا
خوشمان نیستم میکشیمش. خوشمان نیستم. چهار که باشه خودت مودا میدونی اکا اندریش 300 میپرتوی 300 روبله میپرتوی اکا رقم یک سه می نویسیم. یک سه رقم یک سه واره خود چنده اکا ولکو خود 300 روبله هازی واره 100 روبلی شیدگه یک سه خولیه اگر جیرلن دوشه وشی مرامد رقم یک سه واره خولیه مرامد کنه شیروینه خوشمان باشه نویسی واره بده اکای سوراب جان خوش آمدی سلام علیکم اول و علیکم سلام اکای عبدالوی جان آمد اکم واره 100 روبلی رقم یک سه برادرای جان کدام رقمای چند بازی داره بعدی واره میتونه رقماشا گیره مقصد بعدی واره رقماش پفتار میشوه گذشت 900 گذشت اکا 600 دوری اکا اندری رقم 4 تا میگیرم 600 دیگه دوری دامو رقم یک سه بعدی وره کدام آدمایی که دمی ورن همین رقمشون میتونن گیرن رقم یک سه خوشمن باشه مرامه خوشمن ایسه میرم میکشم شیروی نه کارتا را میکشم دلچی با میریم چکوچولی ها میکنیم 906 رقم یک سه وره نبود رقم یک سه در کارتا میمونم میکشم شیروی نه یک گیر یک وره میگیرم اکم اکای علاودین یک میگیرم اکم ما در شما 700 روبل پرتوین 700 روبل میپرتوین اکم نه اکای بنده الله نمیشه اکم نه ده تقسیمش میکنم رقم یک اکای علاودین وره گرفتگیم رقم سه در برادرها پوشیدگی یک ده 4 5 6 7 میرم کدام میزنه آشیجان میشوه اکای علاودین شما بوده پول میپرته 1 2 4 5 6 7 2 4 6 7 1 2 4 5 6 7 2 3 تا کارتای خالی را مقصد در رقم 3 در تگ ایش میمونیم اکای علاودین چکش بیا هویش میکنم اکای علاودین کمتر شخش میگه کم الو آی چانسın پرتفته اکا 800 روبل پرتفته اکا 800 روبل اکای علاودین یا 600 سن داشت اکا 600 سن 300 سن 500 روبل 400 روبل باید پرتو اکا بخشش یکا پس کنم اکا آخمک یک دا کشتگیم باید سلامش ترالتب کنم
اگه سرانو پوش میتی بیا یک پلیدی بعد بیتی سر رو نه نمیتونم که رقم یک پاس کرد برادرو کارتا را جمعش کنم ایسا برادرو رقم یک در خوشمانه بود کارتا را جمع میکنم در 5 کس میکشم نه میکنم مقصد هوی کردن همیشه که اندری هوی کردن همیشه باید که این کارتای رقم یک تا خوردگی آمدگه همه خیلی چی همه خیلی همه خیلی بکش نمیکش مکه سورو بخیر برای که باید یک تا نخیر رقم 2 4 5 6 7 میکشم 2 4 5 6 7 میکشم تمام باید رقم یک کارتش تا بخورم 2 4 5 6 7 5 6 7 2 4 7 اکه را بر وقتر گفتن در کار یا بار میخونم میدم اکه عبدالواحد رقم 6 300 روبل داره اکه علادین شما رقم 7 500 روبل داره اکه سامان دید ورا در نولیم اکه مکر 5 ورا در نولیم اکه اندره رقم 4 در آورده اکه 600 داره رقم 2 کدام بزنه اوشو شود 2 20 4 10 5 اوشو شود 22 6 20 7 30 رقم 7 و 30 اکه علاویدین اوشو شود 4000 رقم 4 رقم 6 رقم 2 اکه سامان پول پرتو اکه سامان پول میپرتوی رقم دیخ دیده برادرها جو می نویسیم رقم اکه علامدین پفتاری شعرهای نه رقم 3 را می نویسیم رقم 5 با فکرم برادرها پسته اکه اندره رقم 3 و 4 و 5 میگه یک میلیون 4 و 5 اکه رقم 1 3 7 یک هفت تفتاره اکه کی 4 و 5 0 میشه که رقم 1 3 7 می نویسیم خوش من باشه رقم 6 پفتاره 0 خوش من باشه مرامت اکه علاودین شما پفتاره 3 و 7 بگی 3 و 7 رقم 7 اگر بگه به تمام میشه اکه سورو یا رقمی 3 تا میگیرم رقمی 7ش بازی داشت برادر اکه سوراب جان رقمی 3 را میگیرم 7 کتی بازی داشت و مردک دباره مقصد 7 خچه گرفت یک هیچ که نگرفت اگر بید یک که گرفت رقمی 1 7 میگیریم شه مقصد رقمی 3 میگیری اکه سوراب جان رقمی 3 دا اگر جیلانی باشه پد جیلانی رقمی 2 اکه سامان میگفت 3 را بگی تمام 3 را گرفتیم تمام اکه ما دا پول میپرتای 300 روبل بشور میفرم گرد نیست اکه همینو 1 2 3 4 5 6
آمد اگه اکه عبدالواحد رقم 60 اکه علاوالدین رقم 1 اکه 3900 اکه سامان 2300 اکه اندره 450 اکه سوراب 3300 داری اکه 1 20 2 آشچا 3 ولد 3 12 4 22 5 31 آشچا 6 20 7 21 رقم میده آشچا بسه ولد چی اومد اکم 900 دیگه آمد اکه سامان شما دا آشوکه بسه ولد با اون زارم آمد اگه که اندره آمد یک هفت پفتور اکه سامان پفتور اکه اندره پفتوری اکه اندره پفتوری پفتور اکه عبدالواحد پول پرتو اکه عبدالواحد پول مون پرتو اکه سورا پفتوری پفتور اکه سورا پفتور باشی ریسک نویست اکه سوراب جون نویست ریسک نویست پفتور باشی رقم سیتا اکه کی عبدالواحد جان شما ما دا پول پرتو 300 روبل پفتور اکه سورابه اکه عبدالواحد پول پرتو اکه عبدالواحد اکه عبدالواحد پول دوما اکه چانسوما 300 روبل اکه وطن 300 روبل نمتکت پریز بگیریش 1800 روبل اکه اکه عبدالواحد رقم 6 900 دوره اکه علاوالدین 1 7 300 دوره اکه سامانده 1800 دوره اکه اندره رقم 4 5 300 دوره اکه سوراب 3 کتی نوله جای خاص جای خالی نداره رقم 1 20 2 22 3 20 4 21 5 20 6 20 آشچا 7 12 آشچا رقم 2 و 22 اکه سامان جان آشی جان چوکم یک هفت پفتور اکه سامان پفتور اکه اندره پفتور 300 پرت اکه اندره اکه عبدالواحد پفتور اکه سورا پفتوری اکه اندره 300 مودا پرتو 300 پرتو اکه ما پلاتونا میبرورم اینجا اکه سوراب اگر پفتور باشی پول پرتو اکه سوراب پفتوری اکه سوراب رقم تا فروش دا میمونم اکه سوراب رقم تا فروش دا میمونم گاب نیسته اکه علاوالدین ویگریشم کدی ویگریشه نکدی تا آخیر پول تا پفتورت بگیرم
давара намедиром мақсад пас сайни як ҳафта мегирим. Агар варада ягон кас диромад ба рақами дига гап нест. Рақами 3 бародарои ҷон хоҳишманд бошам марама. Рақами 3 монуш брат. Мондум шака. Мондум ша пул тапартон. Рақами 3 ки дагирем шероина. Ака Аловдин хида дагирем меги. Манда гап нест ака хида да мегирем. Манда гиря кун. Ака ки оли мегирем дакам зиғ нашав акаи сомоно. Ака ту воҳид рақами акаҷон 6 ака шумо 600 доре акаи Аловиддин шумо рақами 173 ака 2400 дорен акаи сомон 3300 доре акаи Андрей 45 шумо ака 600 доре мерем картара мекашем 1 10 2 21 3 21 4 10 5 20 6 12 7 30 рақами 7 акаи Аловиддин шумо да ош шава 1800 рубл. Пафтор акаи сомон. Пафтор 1 пафтор 6 пафтор 2 рақами 3 хоҳишманд бошам марама. Рақами 3 холия. Хоҳишманди рақами 3 бошам марама. Акаи Андрей шумо пафтор ака. Акаи Андрей шумо пафтор ака. شعرهای نرم نویسیم 3 4 5 3 4 5 مرامد پفتار رقمی 4 و 5 رقمی 3 خوشمند باشه نویسم خوشمندا رقمی 3 را می نویسیم شعرهای نه رقمی 3 مرامد یا رقمی 3 اگر خوشمند باشه مرامد اکای سامان رقمی 3 گیر میگم آدم اکای سامان 2700 میمون اکم حاضی همینون یاد نیست اکای سامان اکای اندره پفتار گرفتگیم اکای پفتار گرفتگیم شری نه برادران میرم خونم گوش کنه اکای عبدالوحید رقم 6300 داره مادر اکای علایالدین یک 3600 داره اکای سامان رقم 232700 داره اکای شما مادر اکای اندره رقم 45 شما نالکتی اکای میرم میخونم 1 11 2 11
سه 22 4 10 5 10 6 20 7 10 رقم سه آش شبکه 22 الو 3600 3000 نداشته 3000 گوش ککن نه 2400 داشتی 3300 داشتی سه رقم در آورده یک هفته گرفته گوته خشت منه بگی 2400 دنمانه که حساب کن گرد نشه کم پفتار بگیرم من 2 3 4 5 6 یک کف بگیرم میکشمش رقم یک کف بگیرم میکشمش میکشمش کدامه بزنه آشش شوه اکای سامان جان ما شما در 2 و 3 گرفتگی این همینو بکن 9 3000 12 برادرها جان به خانمش میرم میکشمش یه میلیون اکای کی یه میلیون اکای اندری مودن 100 پارتاف 300 اکای عبدالوای جان کتی ما نال شما اکای علاودین ری اکای 3000 داره اکای سامان جان رقم 2 3 900 داره اکای اندری رقم 4 و 5 کتی ما 300 داره 1 20 2 20 3 22 14 5 12 6 11 7 10 3 آش چوکای سامان پس اکر بواید رقم 6 پس ده برادر جان هفتاد رقم 6 پس ده اکر خیست رقم 6 های تمام اکر اندرش محمد از 300 پرتوی اکر اندرش محمد از 300 نپرتوی اکر خیست رقم 6 های بگیرم دکم اکر خیست پول پرتو
فریدم آمد اکا که سامان دو سه سه ساعت داشتی اکا پلوس 1800 دیگه نمیدونم 700 پلوس 1800 5700 500 نمیدونم اکا اندره شما آمد اکا که اندره 4 و 5 اکا جان شما 600 داره اکا خیرز شما پول میپرته که خیرز رقم 16 پول میپرته که خیرز شما 600 داره اکه علاودین یک هفت دو 400 داره اکه سامان دو سه 500 داره اکه اندره 4 5 600 داره اکه خیرز 600 یک 20 دو 22 سه 21 4 11 5 21 6 20 7 10 اکه سامان با اوشچه و 22 پفتار پفتار می نویسیم شیروی نه شش اکه خیرز پفتاره اکه اندره شما پفتاره اکه اندره پفتار باشه میرم دلچه کارترم میکشم از همین دکش نکر اکه علاودین یک 7800 اکه سامان دو سه 6 300 اکه اندره 4 5 0 اکه خیرز 6 300 یک 20 دو 20 سه 22 4 11 5 10 6 12 7 osh çavar akam se bachai sera bada 22 basta giyam akay saman osh çavar takdir dost açı ay 300 هم خدادیم
خیرس رقم 6. رقم 4 و 5 پستای. رقم 4 و 5. رقم 4 و 5 پستای شرینا. پافتور اکا اندره پول پارتو. هزار جان روز خالی ندارن، خالی میشه انشالله. 6300 200 من یکنیم هزار دیگهش 600 300 دیگهش من یکن خیرس ما نول شد. اکای کی 6000 دیگهش اکای سامان 6000 دیگهش اکنم یاد نیست اکای سلامتی باشه. 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای علاودین جان اکای اکا فضار 200 داره اکای سامان 2 3 اکای اکنیم تا داره اکای اندره 4 و 5 300 داره اکای خیز 6 نال شدیم 1 10 2 10 3 11 4 22 5 11 6 11 7 20 آمد اگه کم رقم 4 و 22 آشر چوکه اندره اکه سامان پافتار اکه اندره پافتار اکه خیرس پس رقم 6 پس کدگه رقم 6 هم می نویسیم رقم 6 برادرای جان می نویسیم رقم را می گیریم کرده را می کشیم پافتار گرفتگی می در کم 600 میمونن 900 میمونن 300 هزار 200 یکنیم هزارش میمونن چمپولی 300 روبل اکه 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبل رقم 6 خوشمان مرامن رقم 6 شروع نرم می نویسیم خوشمان دو مرامن خوشمان باشم مرامن رقم 6 خوشمان است شروع نرم 6 بگی از من بگی شکر سر کن 6 اکه زویر دامه گیرم اکه الویدی میره 6 میگیرم میکشم شکر مقصد آمد و درد اگون قسمتی کلاش کنم اکه زویر پول پارتو میرم میکشمش 3 سکوند یمین رو تا 3 سکوند اجدار میکنم
کن 300 روبل. اکی زویر رقم 6 خوشمن باشه مرامد. رقم 6 هم میگیریم. اکی زویر پول شما بعد میگیریمش. خوشمن است. اکی دلیر جان کسیر فکر جان هم بینو دکم. بعد این میگیریم خود دکم. 301 کمان میخونم میرم. اکی علاودین 1 6 7 300 داره. اکی سامان 2 3 900 داره. اکی اندره 4 5 1 نیم هزار داره. 1 11 10 3 20 4 21 5 11 6 20 7 22 اکی علاودین در شما اوشاوا 22 کتی 1800 اوشتان شوا. رقم 6 اکی دلیر جان پول پرتاب مقصد میگیریم تا گرد نیست یکم سلامت باشه. اکی دلیر جان شما ما در پول پرته رقم 6 در شما میگیریم. پفتور اکی علاویدین پفتور اکی اندره اکی سامان پفتورش مون رقم 6 خالیه. اگر اکی سامان پفتور باشه اکی سامان 2 3 پفتوره که زوی جان 100 پرتاف رقم 6 هم میگیریمش. اکی سامان 2 3 تمه فروشون فروش دم میمونم اکی. بعدی که فروش دماندو پفتور نمیگیرم. رقم 2 3 برادرای جان مرحمت کن. 2 3 مرحمت کن. شیرای نر 2 3 مرحمت کن. 3 اکی دلیر جان رقم 2 اکی دلیر جان پفتور اکی سامان جان یه رقم 2 اگر 2 را گرفتنی باشی بگی یکم. رقم 2 را میگیری اکی سامان بگیری مرحمت کن. 900 پرتافتم. رقم 6 اکی زوی جان اخته اکی زوی رقم 6 اخته رقم 2 را می نویسیم. اکی سامان 2 را میگیری یا نه یکم. بگیر برد یاد نیست اکی 2 را شما دا گرفتم. ما دا میدونه که پول میپر اکی دلیر پول پرتاب. اکی زوی مقصد رقم 6 اکی افیر تا پیش که با اکی دلیر پول پرتاب. اکی دلیر پول میپرتاب اکی
که داره پول مپرتا کم. بگی سرم سرش کن. گرد نیست کم. اکای داله جان پولش آمده کم. اکای داله را نال میکنم میخونم. اکای علاویدین. اکای علاویدین. اکای جان یک گفت. اکای علاویدین پول پاپ. نه. اکای علاویدین پول مون پرتا کم. اکای علاویدین 300 خودت میپرته. هفته‌سین. بیا منوت خب که چی خیلی شد. الیا. هست خیلی زده کم. بخشش کم. گرد نیست. من ها قدم جو کم نشده فیلم ساده دارم. راست سوال مش منظم زنم گفتم ذکر پیتونم. 1800 200 کم. یک نیم هزار میمونم. اکای علاویدین یک هفت یک نیم هزار داره. اکای سامان رقم دی خالی نیست. برادرای همینو. یک نیم 600 یک نیم هزار داشت. 900 600 نو. اکای علاویدین یک نیم هزار داره. اکای سامان در درآوردگی 600. اکای اندره رقم 4500. اکای زایر رقم 600 داره. اکای دلیل کسی را نالیم. یک 20 2 10 3 21 4 20 5 11 6 21 7 آش چاوا بایا باری دیگه 1400 داشتم. آخه اکا سه رقمه گرفته بودی که 1800 زدی با فکرم. یک 6 7 خودت بود اکا علاویدین. اکا 600 داشتم 1000 دیگه. اکا 300 داشتی سه رقم در آوردی 900 بود. 1200 به سه رقم در آوردی 300. زنگ بزن با مقصد روی دفترم حساب اثر میکنیم. نقطه برآمد. الو 1200 داشتی اکا. 1800 داشت. 1800 داشتی دلشه. 1200 داری. 1200 شد. رقم 6 اکای زوی پولشان اپارتوف کشیدگی تیار بود. گفتم کی میگیره؟ گفتیم ماده بگیش. 1200 900 همینوست که 300 نمیشه که. با 300 تا 18800 ما 200 نمیشه.
آخه اکم برای چیه؟ برای 300 رو بته شاخی بسیار به اول که کشتایی گاب نیسته من لکن مایل از 800 توره مایل برای 300 رو برشیش کتر یک بکنه 6 پافتور اکای زوی جون رقم 100 متر یا اکای داله جون کسی رو رقم 100 بدره نویسه که رقم 3 را اکای سومان بگیرم بیا من نویسم شد اکای اندری پافتور 45 شهروی نه رقم 3 اکای زوی رقم 6 رقم 3 داله جون پافتورای رقم 1 هفت رقم 6 در چه اکای سومان ده اکای داله جون هفته گرفتن اکا صاحبش یک هفته پافتور گرفت اکا یک هفت اکا لوده اونجا پلوشون بواد اگر اکای داله پول پارتو ما خیلی ماندم یا رقم میگه چه؟ توره ده رقم 3 اکای کی داله جون پافتور گرفتن گرفتن اکای داله جون 300 پافتور رقم 3 اکای داله را اکای داله جون 300 دو مادکم اکای اندری رقم 4 و 5 300 داره من خیلی با بیایی حالا انشالله اکای اندری یا مینود اکای اندری اکای اندری 300 ادمون اکای زویر 300 ادمون اکای سامان جون ای خودت هم 300 ادمون اکای علویدین یک هفت اکای آزی ویگریش کردی 3000 میمونه 3600 بد اکای داله جون نال تمام برادرای جون باید برگه خونم برو اکای اندری 4 5 300 اکای زویر رقم 6 اکای 300 اکای سامان رقم 10 اکای جون 300 اکای علویدین یک هفت 3000 اکای داله جون رقم 3 نال رقم 1 20 ده 20 3 10 4 23 8 چوا 5 10 6 20 7 22 رقم 4 و 23 8 چوا اکای اندری پافتور اکای سامان میگه همه پافتور باشه میرم میکشمش یک هفت پافتور پافتور اکای اندری 6 پافتور اکای داله شما پافتور اکای داله پافتور باشه ریسکا کارتا را کش مقصد
رقم سه. رقم سه خولیه با فکرم اکه کی دلی جون. چطور اکه کی دلی جون. بکش نکی لیچ کن. نه لیچ نمیکنم. لیچ نمیکشم. لیچ نمیکنم یگان کسا. مقصد اکه کیف الان میشه. سگیر سر کن. سگیر سر کن. اکه علاویدین جان اینی سر میگیرین نویس برو پلوشون خیلی پرش. مقصد اکه جان میگیری اکه با دلچی. همه رقمی سره در که علاودینگی سه من نه اوزی 1800 دیگه 1200 یکنیم 1000ش میمونه گفتمش کنه بود ایش کنه گفتمش اشتما برم خوره ایش کنه از برادرهای صبح اثر میکنه میخونه میکشمش خوشه شاگرد چکا مینن خوشه 300 بونه نامش کن مقصد کدام 300 یه بار ترکه اوکی کیس سوال داره علاودین 3000 داره اکه 200 میمونه 300 نول میشه اکه اندره 4 و 5 اکه اکنیم هزار اکه زوی رقمی 6 نولم اکه سامان 2 نولم اکه علاودین یک هفته اکه 200 داره اکه علاودین بنویسی چی نفرد اکه رقم 1 10 2 20 3 24 آشی چویا 23 دیگه 5 26 22 7 10 4 با 23 گرفت اکه اندره با آشی جانو چوا یک هفت پفتار پفتار اکه اندره 6 پفتار روزی میپرتم رست که پرت اکه زویر مقصد بوزی زدش نشوه رقم 3 خولیه رقم اکه کی سامان پفتار اکه سامان پس این نرد بینه رقم 2 3 پسته 4 5 پفتار 2 3 را می نویسیم خیلی کارم چیدم بچم نساته اکه زویر پارت of 600 6 پفت اینم قدر آدم پفتاره به غرض 2 3 خود کردیم سگره را خودم با میگیم سه گاب نیست اکه میگیریش رقم 3 اکه دلیرم اکه دلیرم 3 میگه رقم 2 خولی میمونه اکه زویر 600 یک کفشم رو بنده آمد اکه زویر دگیر آمد شفی رایم
اکای رستم هندله اکای دلیر پول پارتو رقم 3 اکای دلیر پول پارتو رقم 2 اکای رستم با همی پول پارتوفتی ریسک افیر تپش کاکم کی؟ دلیر؟ مالا پارتوف اکای دلیر پول 300 پارتوف آنش کن افیر تپش کاکای ما هندکه ده اکای رستم Böyle bak yaklaşma gireyim babası. پاتو Gelin arkadaşlar selam bozduran arkadaşlar مخلوق بزرگ برادرها کدام 20 بازی کردنه مقصد پول 20 پارتوه پولتون در جاش مثل ایجا نمیشه مثل پارتو فروستم خامشون اکای هندله رقم 4 و 5 2700 داری اکای زوی رقم 6 300 روبل داری اکای علاودین رقم 1 نیم هزار داری اکای رستم رقم 2 600 روبل داری اکای دلیرجان رقم 3 نوری 1 11 2 12 3 10 4 20 5 11 6 20 7 20 3 تا 20 دوره چون ششا داشتی برای بشو بود Vara. Vara شاید بودی خوشمندی وارا هست مکش روشم اکای روشم ادره برادر خو میریم یه بچه نه ساعت 11 اینجا خو میره کم رقم در آز اکای روستم ادره را دگیر 900 دیگه پارت افیشل نه اکای رستم 900 دیگه پارت 600 دو 4 5 7 بود 2 4 6 تو داریش 2 4 6 دو 4 6 6 بینی 56 داری یک دو رقم
5 da şaşır. برادرها رقم 5 بگیم 16 فر نداره نه، امروز شش نمو. تو در جای شده 6 ساعت 11 چیدم چی بچه فر نداره فر نداره خونشم Aka aldırı rakam çok duvara da bu aka daha zor afsa duru aka zöy rakam şaş duvara da bu sisa dur bulduru aka aludun rakam hafta duvara da bu akrim azor aka aka ustam rakam dira drova şasa dur bulixça اگر تو در جای شده 6 ساعت 11 چیدم امروز یک چیدشم Moskva da şey na رقم 2 12 4 21 6 20 7 من در غرم 10 رقم 14460 aka aldırı اکا اندره اکا کی من در غرم من در جوی بودم اکا Neyse. Ha? Çok güzel olmuş. نه Kaçıran böyle. اون چیزا که سیاک شد شش پفتم یک هفت 4 و 5 Neyse. ده رقم 3 خلیه Kamsi. Kandre pafta. همش پفتوره رقم 3 که دلیل نیسته تمام رقم 3 شهرهای نریا رقم 3 برای چپل بد بگیریش 10400 بگی شرکت سر کن بگی شرکت سرش کن اکر لابدین دا بگی Şuna oldu nakası. یه بچه که لابدین نگو خامورکی کرتا را بین گرفته سر Aka Andre rakami 4 و 5 خطی 4 mazor dori akay zoyu rakam 6 خطی نولی akay aludin rakam 1 3 7 خطی 600 ruble dori akay rustam rakam 2 خطی 300 ruble dori یک 20 2 11 3 20 4 20 5 22 نر آشو چوا 6 20 7 نر آشو چوا که علاودین سه تبدی توز Hafta هفتار روستان هفتار rustam no aludin dirakamış شش پفتار آزمه پرتام اکاکی پفتار Andre hafta یه رقمی سه با
اکای زوی پارتو 1200 یا رقم سه را میگیرم میکشن شروع نه رقم کسی روز کجا میشم آمد اکای زوی رقم سه را می نویسیم اکای کی رقم سه برادر اکای کی گفتیسم سه را بگی اکای زوی دارم گرفتن شکاوجه اکای دری رقم 4 5 خط 3900 داری اکای زوی رقم 6 3 خط 600 روبل داری اکای علاودین رقم 1 7 خط 1800 داری اکای رستم رقم 2 خط 0 یک 11 بدار 2 20 بدار 3 84 22 4 10 5 22 6 21 7 20 رقم 3 و 5 برای 22 22 3 و 5 خوشمندم می نفسیم 7 برای هفت برای افکی درو دگیره که رستانده چند می پرده رستان اکای رستم هیچی نخستم نه 100 روبل می پرده که رستان چرا نره که رستان نه 100 می پرده رستان پرده کن نه 100 پرده خوش معنیسه رقم دو میگیره بای بای رقم 2 3 5 7 2 3 5 7 بخونشم اکای اندری رقمی 5 خطی همسه 1900 روبل اختار اکای زوی رقمی 3 خط 600 روبل داری اکای علاودین رقمی 7 درو 900 روبل داری اکای رستم رقمی 2 0 کلام میزنم آشی جان شما 2 آشی 4 23 3 10
5 20 7 11 2 23 اکای رستم 3000 آش چاوا اکای رستم رقم دیگه دی 74 5 رقم دیگه دی 4 5 70 یک 7 70 4 و 5 اندری 3 و 6 70 رقم دو کی با اکای رستم من جواب اکای زوی 6 3 اکای لودین کافم پافتورا کای رستم رقم دید پفتره کای رستم آوان پفتر پافتورا شد اگه کس پول نمی کرده اینا اکای اندری رقمی 4 و 5 3300 داری اکای زوی رقمی 6 3 0 اکای لودین رقمی 1300 روبل داری اکای رستم رقمی 2700 روبل داری صدای میزنه آشی جان شوا برادرها یک 20 12 فایده نکرد 2 20 3 10 4 22 آشی چوا 5 21 6 20 7 21 4 که شور اکای اندری که اندره آشی چوا 7 خگیر رقم 1 پستن 3 و 6 پست شروینه دگین دو بازی دارم ما چه خدت میگیرم اکا میدونم 7 تا خم 3 و 6 میگیرم تاکا میرم خون میرم درشم درد نیست اکا چه خیلی خیلی جیلان میگیرم خمی 3 و 6 اکای سورا پول پرتون رقم 36 اکای سورو 4 و 5 پفتا رقم 1 خالی های رقم 1 رقم 1 اکای لودین رقم چه پفتار 2 رقم 1 آها یا رقم 7 یا رقم 1 کدام جیلانی داره مرامه رقم 1 شرونه خوش من 600 اکای سورو برم رقم 1 برادرای جون آمد اکای سورو آمد رقم 1 خوشمن است بگیرش من زیر خونه پارتمنت 1 که دم گرفتم
Akala bunu da bilir. Kalobin akım ya. Hı. Sesa patlat. Hı? Patlat mı? Ne? Aksa rozum ya demirəm şuna. Ne patladı? Minus. Akay Andrei akam 4-5 خطی چورنی مازور دوری akay Alauddin akam یک هفت خطی minus 300 akay 300 روبل می پرتوی akay Rustam akam 2 خطی 1400 akay Sohrab akam 36 خطی نولی Salam بزنه oşucun şavara dara can. Yak. Bist. D. Siviyak oşuçava. Se biste D. Çor. Yozda. Panç. Bistiyak. Şaş. Bist. Haft. Bistiyakdı ki. akay Rustam Kay Rustam oşuçava. Kay Rustam. Rustam oldu 400 Yak haf pas. Akay bas 300 part akay alo bidim. Partor akay Andre. Yak haf pasta. Partordu. akay Rustam Fasor akay Alauddin pas Mozis isame partor. Alauddin Neki. Akay alo bidim amiga isame partor. برادر رو یک 3 6 7 بنویسیم. یک 3 6 7. Nereye çoluk ben? چهار با افعالش که میگم Ki کندره شعرهای نر بنویسیم برادر جون مرمه علی یک هم گرفتن 7 تا گرفتن اکن یک 6 قبل نیست اوزر جون ki بیش که oldu. Xamuş kalma xamuş oldu. یک 6 اکه علاودین میگه اکه کران 3 و 4 دا پول پرده اکه سوراب جون بعد ای رقم 3 و 4 یک 6 خالی بشه Alauddin akay yak şaşa. اکه که کران گرفتی اکه ها گرفتی مده اکه کران پولش بیا میرم میکشیمش Rustam çoldu sa. Akay karom akam çanda. Akay karom. 3 و 4 گرفته Akay karom se uço.
600 پارتا. فکر کنم نه oldu ki oldu. Minus şunu sarmışım. Blok hafta prango ya. Haber var. Okay, okay, Andrei رقم 75900 داره. Okay, رستم رقم دقیقی 3000 شم 3900. Okay, رستم رقم دقیقی 3900 داره. Okay, الودین رقم 1900 روبل مینوس ده. Okay, مثلا رو نپرته. Okay, کارون رقم 34 یک 21 2 20 3 20 4 20 5 10 6 20 7 20 که یک Yap, okay. Okay, الودین hoş şabeke aludin ba 21 مثلا روبل داری. 900 روبل داری Afro. پلوس 900 چی دیگه پفتار استان Şunu tuttu. پفتار کران Bunu neparte bakalım. یک هفت بازی داره یک ششه یک شش اکه علودین یک هفت بازی داره Andrei Paftor. همش پفتار اکه کران پول پارت اکه کران الودین هم بازی میکنه. Rekarımın peş bir. اکه کران پول تا پارت اکه که کران پول پارت اکه که کران اومده 600 دیگه اوجه میره Rekarım. Evet. میشه Aka Andrei رقمی 57 خطی 3300 داری. Aka Rustam رقمی 2 خطی 3600 داری. Aka الودین رقمی 6 خطی 300 روبل داری. Aka کارون 34 خطی 0. کدام بزنه اوش شما 11 1
21 ده 3 10 4 22 8 چوان 5 20 6 12 17 اوجه که 4 چورکی کرم باش چوکه کران 70 دا پول میپرتوی که علاودین 70 دا پول میپرتوی پفتورا که روسان پفتورا که اندره نه ایدی میپرتم روزی نب نیسته که که رستم پفتار که اندری پفتار کنشن اینوش نمیست که رستم پفتار همش پفتور که لودی شنو کرده که علاودین هم مینوس کرد که علاودین 3 رقم میگیرم مینوس ده تمام دیگه دل چه زیادی نمیگیرم اکه اندری رقم 57,700 داری اکه رستم رقم 2 خطی 3300 داری اکه علاودین رقم 16 خطی 300 رو بلمه پرتی اکه کرم رقم 34 خطی 1200 داری بسن یک 10 2 10 3 22 osh چهار 4 11 5 11 6 22 7 20 وارن 100 روبلی وارن 100 روبلی مرامه خوشمن باشه 6 خودش وارده ده گیر 4 گیر ده میگیرم 4 میگیرم خوشمن است 1 5 17 نشوکه ده کی رستم چورکه کی اندره خوشمن است میرم بازی را از شتابی زدشکن نکنم ده 3 4 6 تا میرم خوشمن است ده 3 4 6 تا نسه خوشمن رقم 5 رقم 5 اکه سورا وره خودت میدونی خواهی رقم 1 17 نیست 1 17 خوشمن است اکه سورا 900 پرتو اکه سورا 900 پرتو رقم 1 17 1
رقم که سوراخ درما همچنان 5 رقم یک هفت اکه سوراب نسد پرتاف یک هفت در خوشمان است یک هفت فریدم آمده کن سینزه نفریم رقم یک هفت در خوشمان است برده میکنم است میکشم شروع نه هفتاد چهار پنج اکه اندره حال به اکه اندره رقم چهار برد رو ورده 1800 داره اکه رستم رقمی درد رو ورده 2400 2400 داره اکه علاویدین رقم 6 برابر مینوس 300 اکه کرون رقم 3 برابر 1200 اکه سورو 5 رو ورده 0 کدام میزنه آش شوه ده 20 3 20 4 11 5 آش شوه نره 22 6 20 5 کمیلو سوراخ سورو بکه آش شوه 4000 4000 یک شش پس مینوس 300 یکه ده و همه ده 4 و 5 اکه اندره نمیگیرم کرستاندش هم میگیرم اکه که 4 تا میگیرم یا رقم دیگه بگو یکی 5 کتی اکه سوراب میدرویا کدام رقم اختاره 3 4 همه رقم 3 برابر 4 اکه که اکه اندره دروار کدام برده هم رقم درو هوای میشه من بتکن 4 اختا 4 تا میگیرم رقم 5 اکه میگم اکه سوراب درومد رقم 5 تا پس میکنم اکه 1 3 6 7 5 ماده برد 5 اکه سوراب خودش در گرفتم رقم 1 3 6 7 3 اکه کرم داگی رقم 1 6 7 6 اکه اندره داگی رقم 1 7 اندره رقم چانده 1 4 6 رقم 1 7 اندره چور شاشه که سورا 5 خودش درآمد که رستم رقمی دی خودش درآمد تمام پانچ رستم رقم 3 که کرم درآمد رقم 1 7 و خلشه رستم رقم سکه کرام رقم 3 که کرم برادرها جان یک هفته می نویسیم کدام جلنی داری مقصد پس جلن یک هکه سوراب نبودی رقم 7 یا رقم 7
رقم 7. هفته کران بودی. کران پول دارم. خوشه. اکر داره رقم 46 خط 1200 داره اکر سمرو رقم 15 خط 3400 داره اکر رستم رقم 2 خط 10100 داره اکر کرون رقم 3 خط 600 داره. کدام بزنه اوش شوه. 1 21 2 20 3 10 4 11 5 10 6 10 7 22 7 کی به اکر کرون اگه کرام اوش شوه. کرام هفته. هفته را که رستم. اندره هفته. تو اکر رستم 5 خودشه. نه اولی اکا. اکا کی؟ 1 5 همش پفتان. نخونشم. اکر اندره رقم 46 600 داره بول داره اکر سورو رقم 1800 داره اکر رستم رقم 2 خطی رقم دکه چند دارم؟ خوشه کشم. اکر اندره 4800 اکر اندره رقم 46 600 داره اکر سورو رقم 2800 داره اکر رستم رقم 2800 داره اکر کرون رقم 3800 داره 1800 داره. کدام بزنه اوش شوه. 1 10 تا 11
سه 21 4 20 5 11 6 22 8 çava 7 20 22 که 6 شش اکای اندری در واتساپ نوشتم شده چرا گب نیست اول واتساپ هم ببینم که اکای فورا هفتور اکای اندره اکای اندری گیر رقم شش اکای کی هفتور اکای رستم ده 4 6 هفتور اکای سورو هفتوری یا مقصد در واتساپ نوشتی چند دور اکای سورو 1200 میپرتم بازو میکنه چی شاید 1200 پارت بود 1200 میپرتم حساب چیز بزن میشه حساب چیز بزن میشه اکا یکی پارت افتم تا مقصد یک 5 بازو میکرده اکا کرام پول داره دامه که کلام او چند 1800 اکا کرام شما دا پول داره اگر مقصد گرفتنی باشه مرامه اکای سورود نو پافتور کن اکا سورو با نول کن حساب چیز باشه اکای کلام پفتو اکا کی کرو اکا کرام پافتوری اکا نه نوشتی دیگه اکا کرام اکا کرام اکا کرام نویس رقم 3 و 7 همه نویسیم اگر خوش من جلندور باشه سه بگی اکا زویر جون سه میگیرم اکا زویر سه بگی اکای زوی نیستم پولشان میپرتم چند دارم کیه کیو خیلی کرو پولوت گذشت اکای سورو 1800 آز اکای کی میپرتم دی همینو 1800 اش میگه 1200 1200 پارت میگه کرو بازی میکنه در رقم شد من داموز کنم اون که بازی کنه ببینیم رقم چه پفتو مراد نه 1200 اکای زویر پرتم رقم چنده رقم سه گرفت اگر رقم یه هفتت خوری اکا رقم سه را گرفت اگه کم او اکا گرفت مقصد خا گفتم مقصد ها یگان چی آواز نبر اومد اکا اکا کی گرفتمش اکا 1200 پرت افتاد یکی ده اکا کی ده سه ما بازی دارم چی خیلی نمیشه میشه اکا وقت کارتکش کارتا را فروخ میشه اکا اکا همین بازی را 28 نمیکنن اکا ما بازی را 28 نمیکنن هم بازینگرا کیف الان میشم مثلا خیلی خودت بازینگری اکا خیلی خودت میفهمی با فکرم اکای زوی چند پارت اکا زویر 1200 خودت بازینگری اکا میفهمی با فکرم بازی را 20 قبیدی مقصد بازینگرا کیف الان میشه مگه بله این کانال نمیشه بخیر بریم اگون کانال دیگه اینو خیلی گپ چه مقصد که کرو مگه بازی میکنه هفته گرفت که کرو 300 رو بودیده شما مقصد بازینگرا کیف الان نشوان اکا چند بار گفت بعد اکا میفورا که مقصد هفته نگیرم بشینم جداد کردن
بعد همه فرا ریسکا بگیرن کارتا را کشیدن گیرم کیفالو نشوم پچانم هفته زنه به همون رقم من بزنم که بزنه فر نداره ولی ریسک دلبوی رقم باشد همون رقم بزنه که میخونی شد اکای اندری رقم 46800 داری، اکای سهراب رقم 150 اکای رستم رقم 2,500 داری، اکای کرام رقم 300 روبل داری، اکای زوی رقم 900 روبل. برادر کدام میزنه اوشاکی جون شود 1 11 2 22 3 11 4 21 5 11 6 20 17 رقم دیگه اکای رستم اکای رستم واشتون شود اکای رستم واشتی شما شود اصلا با 22 گرفته شاکه کدام پفتور نویسه رستم پفتور اندری پفتور کرم پفتور سه پفتور اکای سورا پفتور اکای اندری پفتور اکای اندری پفتور اکای کرم پفتور اکای رستم پفتور اکای زوی پفتور اکای کی پسته بفکرم آبرا اکای پفتوری اکای سوراب ششتر میپرده اگر پفتور باشه اکای رستم پفتور گفتیم. پفتور باشه اکای پول میپرده همش زوی پفتور پفتور. گفتیسه همش پفتور گفتیسه اکای سهراب کدوم پاتر تامون اکای سوراب پول میپرده باباش باباش پول پرده باباش باباش 600 پرده بوتا یکم روزه نه یکم روز نه سی مقصد خیلی یکی مقصد میکشه یکی گفتن همیشه مقصد یکی میگه خیلی کارم برومد خیلی و پس میگه که با همیش بیزه با یک خیلی شمخه میکنن یکی می خیلی مخالیم و میکنی یکی میزنی با ایدون با سرتاکیم اکای اندری رقم 46200 داری، اکای سهراب رقم 150 اکای رستم رقم 2,3000 داری، اکای کرام رقم 7 اکای زوی رقم 600 روبل داری. کدام میزنی آشی چوا رقم 1 22 آشی چوا 2 20 3 10 4 10 5 21 6 22 7 21 6 که یک شش اکای سهراب شش اکای اندری اکه اندره 6 اکه سوراب 1 وره خوشمند وره باشم ورمه کاتا پاتو کاتا گیر میگن ها. کتا پتا رسک ازم یا بر با همش که سرم دا بر باباشون منو
Abari baba. Kilo. Euro. Sops baba. De gira Ruslan'da. Akay Rustam buldu. 3-4-5 hafta mi نویسه. Akay Rustam'ı biz çok tayfiye de Arap hırsa. Hela pişravi. مرکمتی خوشمان سبد یکی سورا بخواه میکنم Akay zor Akay tavuğun var mı? یک دو ششتا میرم یک دو ششتا میرم خوشمانه وقتی کارتر اماندون بعد دیگه دارکش نمیستم خوشه Akay Andrei rakam 6 kat azor disa döde. Akay Surov rakam 1 kati noli. Akay Rustam rakam 2 kati de azor sar buldu. کدام مزنه برادرای جان خوش جان شما یک اوش چوا 20 ده 26 20 هاتش بسترگم نایبا یک ده شش یک ده ده همیشه بسه 26 20 1200 واره رقم یکه پرانده 1200 واره تقسیم نمیشه تقسیم که 1200 واره Якась суров медрой. Медроя вигриш соз میشه. که سورو بازار دسادی برادرای جون واره. خوشمانده مشام بنویسیم azor disaddi var aşere na. نه برات خیال میکنم توغری نمیگیرم. چقدر کنم؟ خیلی که جیلانی تا مجبور نمیکنم. جیلانی تا یکه. جیلانی تا یکم. اصلا پرابلم نیست اردشتم میکشم. چهار کارتا بگیرم بهتر نیست. یک جیلانی تا. ده 26 22 شش که اونجا Şaş Akay Andrei. اندره اکا و شیجان چوا و 22 2400 74 شش هم بگه اندره را Faktör çorşaş. 72 بگیم 3 بگیم Akay Zulusi.
یا رقم پدرکه نمیتی چطور؟ یک پنج بگی نه که خود پدرکه که خودم تکای خودم مینوس رفته اگه مکه داره تایت پدرکه گرفته اکه ما بودم یا 10-15 هزار باید داده من میگم مایل پدرکه پولی کلام دا میتونم یا تای دو تای پدرکه میتونم خوی اکه 300 روبل یا 600 روبل باید داده اکه Neydi? اکه کلام که Şöyle soğuk hafta. که سورا پول پارتو اکه کلام جان با پول پارتو فتگی من همیشه اکه odam edaki pederka dodam şaka kokayku kisoş ikisаш qarzorçu ana vayda pederka megirim mojna akay sura pul parto pul me parto buna Kaç soğuk? vada salam aleyküm ve aleyküm salam şaşsat Ne diyor akşam çok nasıl? ek pasta akay me aftame nevsin Kaç soğuk hafta? o şaşsat Ya bacım haftada sağlamlık iki daha ki. akay me afta akay vada siti khishomadi salam aleyküm ve aleyküm salam bozi chansumiye بازی همون بازی پیشتر از 300 رفته سمکه 300 روبل نرخ کارتای پریزش 1800 روبله اگر جیلانی باشم مرامد کن یکون هزاری اگر شمسیدین این اینجا 300 خوره که 1800 میزنی هزاری داده کس بگیم 1700 میشه شهرهای نه رقم یافتم می نویسیم برادرها جون مرامد بگیشمده قبل نیست اکه میگیرمشته ده اکه وحدت سیتی اکه سورو بودینه هیچ کپا درکش نکبرد دیدی اکه کرم جون مقصد اکه سورو با چی وضعیت باید رو وادیش اکه گرفتگیم شکه وحدت پول پرتم همش میشه تو صبر نکنی بگی شکر وعدت گرفتگی میشه پول تپرتو ولی بیستو سرش نکنم خیلی داد میکنم اکم هجداد میکنم اکم Akşam ki اکی وحدت سیتی kanı bu bakısan. Bu hafta cumhuriyeti. برادرها اکی که وحدت سیتی کن تا شخشی بگه کی رقم هم میفروشون رقمی 7 در نویستن بگیرن شروع نه رقمی 7 هم می نویسیم بسیار بجی داد نمیکنم اکم بسیاری بدن ضرر داره دادم میره بیجا بیره ما صاف صفا زدن مطور نیزم Şimdi برادرها رقمی 7 هم می نویسیم şimdi صاف صفا
آزمازاده مرتبامون kaldırdı. رقمی 7. کدام میزنم و شمش رو داری میکنم. 7 تاگیر یاد است. 7 تاگیر یاد است. رقمی دوستم دار. میخونشم. چندی رفته؟ سه ساده اکای سامان. اکای اندره رقم 4 6 خطی 3000 داری اکای سورو رقم 1 5 خطی رقم 1 5 خطی نوری اکای رستم رقم 2 7 خطی یکنی مازور داری اکای زوی رقم 3 خطی 9 300 داری 1 11 2 20 3 20 4 10 5 10 6 11 7 22 آشش شما رقم 7 که بود اکای رستم آشش شما رستم تقا هفتارم داره هر دشب هفتار که رستم دار رقم حال بسو اکای سورا پسته 2 و 7 4 و 6 رقم 1 اکای زویر پفتاره اکای زویر یک 50 بار هم خیلی بگیرش برد نظر می پرتمان کم نیست اکای سورا 3 پفتار هفتم همون پفتار اکای سورا بازو می پرته نظر اکای اندره رقم 4 6 خطی 1400 داری اکای سورو رقم 1 5 خطی 600 رو بلوار پارتو اکا اکای رستم رقم 2 7 خطی 2700 داری اکای زوی رقم 3 خطی نوری 1 21 2 21 3 20 4 10 5 20 6 21 7 20 به 12 بودن 12 نخواد 20 من 20 من 20 من 20 من هر رقم دیگه 20 بود کنم من 1 ده 6 ده 20 من راست میگه 1 ده 6 1 2
ده 21 راست میگه. 1 ده 6. 1 ده 6 وره 900 روبلی. 1 ده 6 بشه نه. ده 21 بود. ده 21 بود 6 1. دو زچیم. دروغ زچیم. رقم 1 ده 6 بشه نه. 21 بود 21 بود برادرها خودم پفتور کردم دیدم. 900 روبلی وره. Canım. Doğru sever arkadaşlar ona gel. Hey canım. Canım. Doğru. چند var abi? Hı? Rakam çan var abi? یک شش. رقم سه arkadaşlar من درمان. برادرها یه بار دیگه میگم کدام آدم به کدام رقم برمیداره دعوی مقصد میتونه که در بازی 300 رقم شد دروره. برای اول نویسه 4 5 7 وره خوش مردم برم 4 5 7 سه رقم وره دبه Okay, son rakam çan var? سه 900 پرتو اکای سومان رقم 4 5 7 جانم نسته اکای سورو ماله ماله بازی 300 روبله آزی وره رفته تا 900 روبلی خوشمن هسته اکای کی 900 پرتو اکای سورو ای سامون رقمی 4 5 7 وره خوشمن باشه مرمه کدوم وره مدراره رقموشه در بازی 300 میتونه با اون رقمو بازی کنه پرتوف 100 پرتوف یک ده سه پنج دم شش دم میرم Yani bir şey şaşır. یک دو سه چهار پنج شش هفت هشت نه تا کارتای پشتر Akay Andrei rakam şaş kadar zor çorsa dori Akay Suvrov rakami yak katı şasa dulmi partoy Akay Rustam rakami de katı daha zor afsa dori Akay Somon rakami se katı noli. یک آش چوا 21 ده 11 سه آش چوا 22 شش 21 سکه آش چوا 10400 10400 آش چوا که سوراب 600 پرتا که Rakam çana? سه En son. 22 که سمو 10400 آش چوا دو هفت اکه رستان سه من سه اکه کی Öyle bir ay falan olsa ki. سه اکه سمون دانمیز Sen Andrei fatura? که اندره 4 ششش 4 6 رقم 1 5 7 هفت میگو رقم 1 5 Andrei çorşar. 1 5 Okey nokta. رقم 2 وفقه رستان اکه اندره 4 6 تمام اکه سورو بازور دسال پرتوف رقمش مدره بفکر Rustam Doğuçan. 2 7 رقم 1 5 تا گرفتگی مدره یکم Doğan Fakaya Rustam. Se rakami ya. سه رقم رقم سرخه که کن سومو اکه سومو اکه سورو
یک پنج تا گرفتگی مدروی اکای سامان سی ها باش ها یک پنج اکای سورا بازار 200 پرتاف نولش کن پنجه نولش کن با چنده پنجه دیدیم اونجا پرده سر چی گفته میشه کدام رقمه میزنه بخونه اکای اندری رقم 46800 داری اکای رستم رقم 27100 روبل داری اکای سامان رقم 13100 روبل داری اکای سورو رقم 1 یک آشک چوا 31 دو ده سه 20 4 21 5 21 6 20 7 11 رقم یکی آشک چوا رقم 1 که سورو با آشک چوا با 31 شرینه چند پس اکای سون خیلی بچه نهار بدای کن رقم 3 پسته 4 و 5 بازی داره اوکی اندری 4 و 5 بازی داره 2 و 7 میگیرم 4 و 5 یک 5 بازی داره 4 و 6 اکند میبرش رقم 1 5 تا رقم 3 خالیه همه پختای بود از رقم 3 نه ها نه پفتار کده دو 100 داره او 200 نولش کن آتوتی چرا اینا رقم 3 می نویسیم یا رقم 3 چرا اینا سه را می نویسیم نو بار رقم 3 اوکی روستم چند سون دارم اومده کتر که که رستم رکنیم از آب بکیم اوکی کی اندر از آب بستم خوش نشو کنیم چرا اینا می نویسیم رقم 3 خوشمان باشه می نویسیم بازش تو بزدش کن نشود چرا اینا سه گیریاد است سه گیریاد است اوکی کی لگین اوکی روستم لگین چرا؟ سه را چرا خوشی؟
Akay Andrei raqami 46200 dori. Akay Rustam raqami 23700 dori. Akay Suvrov raqami 15200 dori. سلام و علیکم سلام اپای نسخ شماده یک اوشی چوا د بیست سه بیست یک چهار ده پنج ده شش بیست هفت بیست رقم یک اوشی چوا یک Raqami Akay Suvrov. اکای سوروب جان اوشی چوا سه تا تیاخ شان شاخی کتی Ço. سه ولی دو سه هفت گیر Akay. اکای بسان Sê raqam oldu. همش پفتارا کنه خیلی باشن در روشه پاستا برا اکای سوروب چند دارم؟ 3400. دو چهارصد آبشی دارم Oy raqam şöyle. میگه 10500 میخونشم Akay Andrei raqami 4 qati 600 rubl dori. Akay Rustam raqami 237 qati 300 rubl dori. Akay Suvrov raqami 5 qati 10400. یک دوازده دو بیست یک سه بیسته چهار بیست یک پنج بیسته شش بیسته هفت بیست یک برا داره سه رقم برای Kudama falan. رقمی دو چهار هفت دو چهار هفت ورا کده اگر 900 روبلی می نویسیم یک سه پنج شش خوشمان نسه برم 900 روبلی هزار و هشتصدش میپرتم نوشنوس سلام علیکم و علیکم سلام اکای نوشنوس نولش کن Peki. 900 روبلی برای یک سه پنج شش Peki. اکای کی رو خیلی سروبه Duço. ای 1800 چه میپرتم 600 مقصد دورم شرای نری همین نوجداد میکنم یک سه پنج شش 900 روبلی ورا خوشمان است همه رجده آشنو جان و همه سوزه همه علف گیاهیه خوشمن سه برادرای جان دروش میدوام تقسیمش کردم میخونی؟ Cüse rakam.
ظرف جمله ساز نیستم قبل نیست که چیزی باشه باشه سه رقم هم؟ سه رقم هم. قسمت دو اکا اندره رقم 4 خط 600 روبل افته اکا رستم رقم 2 7 خط 300 روبل افته 2 4 7 2 4 7 7 سلام اکرم سوز خوب میشه شکلانه الله الحمدلله گشتم 2 11 14 آش چه رقم دیگه 7 20 اکا کی آش چه والی اکا کی 7 کیه اکا کیه اکا رستم اکا رستم با 20 گرفت شه آش چه 1800 مثلا اکا فاکتور اکا اندره دو هفت اکا کی اکا رستم جو هسته سه رقم در یک موزیک نیم نه جو ندارم اکا سه رقم در جو ندارم اندره برای دوستوی اکا سروپ افتو رقم سه اگر جیلانی باشه مرم اکا سروپ افتو هم؟ اکا سروپ آه. رقم سه تقوی بینش گفتم کی کی آخه اکا رستم نه بچه کی abin سلام все есть وعلیکم سلام اکا کی все есть خیلی همه شعرهای نرمه نویسن سگیر گیر برد سر اخرام برو بخواب دارم اکای روستان سر اکای سامان دامه گیرم اکا سومو بازی ور برد نه اکا سه اکا سومو اکای سامان پول پارتو سه سالوما باز بمیزنم تبا اکا سومو سه سالو آما بهتره میخوامشم رفتم اکا اندره رقم 4 6 خطی نولم اکا رستم رقم 2 7 خطی یکنی مزور داری اکا سومو رقم 3 خطی نولم اکا سورب رقم 1 5 خطی نولم کدوم بزنم کدوم بزنم شما 1 20 2 21 3 20 4 12 مگه 5 10 6 10 آش چوا 7 11 اکای رستم آش جان چوا و 21 گرفت شکای من یکم 21 دیگه من اندستم رقم 2 افتو هفتار باشیم مرمه 2 7 گیر
Doğal paftor. پافتور اکه کی میفروم اکه اندره پافتور اکه اندره جان بفرش اکه دو هفت چهار شش بکشم خبرت نظر میپرتمش رقم سه را منویسیم رقم سه Doğal paftora. Ekvan. آه. Akay olur. پرتوف 1200 رقم سه را منویسیم رفت اومد گفتم رقم سه را منویسیم میکشمش Akay soru paftor. سه را میگه که کی ده Kim? ماشی Usta. Akay soru paftor. اکه سورم نیالی میگیرم اکه افسیو یس یه منو دکه بعد این میگیرم دکه کی Akay soru. نه پرتو Akay yandı ki bu paftor. اکه اندره پرتو 1200 بیا خوشم میگیرم دکم چی بانه Akay Andrei rakam çoru şaş katı. Şahsat rubulları. Akay Rustam rakamı dese haf katı. Rakamı da var mısın? Akay Rustam rakam dese haf katı da zor çoğu saat doğru. Akay soru rakamı panç katı. Şahsat rubul mi patı? یک 20 دو 22 چهار سه 20 چهار 20 پنج 22 شش 30 آش چوانر هفت 11 شش که Akay Andrei. اکه اندره آش چهار بسی اکه سورا ما دا پول پرتا کن با شش بسی آش چوانر Paftor. پفتارو می نویسیم دو هفت گیر کارستان دا که سورا بازار 200 پرتا Akay soru. هفتاد چهار شش گیر فریدون یک پنج گیر اکای سورا دا یا رقم سی اکای سورا هفتاد رو گرفتیم اکا من میتونم گیرم یا بعدی برم میگیریم فرق نداره اکای فسیویست رقم سی را میگیری رقم سی را بگیریم علامت رقم سی خوش من باشیم علامت کن میشم هفتاد رو گرفتیم اکا اکای سورا خودت هفتاد رو رقم سی را گیریم اکای فسیویست فسیویست در رقم میگیرم را اگر نه اجداد که کنم رقم سه را می نویسیم خوش من باشیم علامت شعرهای نر می نویسیم شعرهای نر
رقم 3 بازی خنک نشود شعرهای نر. یا رقم 3 بازی خنک نشود شعر بچه ها. سه گیرشه توکل سه بگیم. اگه افسیوی است سه رامه گیرم اگه رستم جان مفرش خفه افسیوی است. اگه اندره نویسیم مقصد پیش کنم و فیلش اگه Soyuz. سه مبرد ها اخد اگه افسیوی سه اخته پول پارتون Demiş. деньги скинь, братья. پول پارتو میره. آزه گاب نیست کم. کندره با چی یادش بتونه کم. شهری نر پول تا پارتوه بچه. Şoma. نمیخون. رقمی سه را یکم کسی بنویسه برادرای جان. برادر رقم افیل شخصی شد. رقم سه خوشمن باشه نویسه خمه کشم تب تعریف نکنم. الان کسی اگه بزرگ شد کنم. خود شما سه سم کش. Soyuz. هم. Hakan Andre rakam 46800 داری. Akay Rustam rakam 2800 داری. Akay Soyuz rakam 9. Akay Soğurub rakam 1.0. قدم بزنه آش شوه یک 11 ده آش شوه 3 10 4 10 5 21 6 21 7 23 و 3 ولد آش شوه که ده Rakam can. ده Rakam da Akay Rustam. اکه رستم آش شوه Rustam. دو وقت یا که رستم ده Ha? که رستم دو وقت میگم دو وقت که رستم منویسیم 4 و 6 اکه
4 6 بازی داره شهر اینا اخمی اکای سورو هفتاری یا رقم مرا پدرکه بگی برای دکه بناشد بریم رقم تا پدرکه در رقم نمیگیرم اکا مقصد یه رقم میتونم گرفته در رقم نمیگیرم یه رقم میگیریم تا که سورو نمیگم یه رقم میگیرم برای در رقم میگیرم هر دمونه که برام مینوس من مینوس میرم بزیر میشه باکه کاندری پافتو یه رقم یک تای 5 تا میگیرم اکا اندری پفتورم میگیرم پدرکه که یه رقم تا پدرکه میگیرم در رقم گرفته نمیتونم بکنم کم رقم پافتو شعرهای نر منویسیم برادرو منویسیم رقم را میگیریم تنجر قطعه پنج بگیر امران 5 گرفتیم رقم سه یک سه را منویسیم ها اوارده کوباره هست همه افرکشن یک سه را منویسیم شنو بودی؟ یک سه اکسی یک سه خوبه 5 اگه کلا پدرکه اگه سور آبده نه اگه باید مون اکم اگه سورا مون همیشه همه پدرکه میگیرم دینوم خودم آش چاهم زدی آش چاهم اگه یک سه شعرهای نر یک سه شعرهای نر در رقم دیگه یک سه را منویسیم برای من کد دیرتر میگیرمش نفهمیدم اکنون گرتا نفهمیدم اکنون ویدیو ایست فر نداره که دیرتر میگیری که میگیری فر نداره که بگیری اکنون میگه من دیرتر میتونم بگیرم
سویس گرم نیست که خیلی پس شراینا یک سه خوشمند و مرمت می نویسیم شبه پرتفتستم شعرهای نرمه نویسیم برادر جان مرمت چه پرتفتستم؟ من آدمی چسبتی کنم شعرهای نرمه نویسیم زنگیزه Bunları da poli savsvada ise poli savsvada yakın. Olmalı. Hı? Olmalı. Çok az. Hı? شعرهای نه ده رقم دیگه چه پرتفتسی شعرهای نه رقم یک سه خوشمنده بشنی و کسی کنیم یک سه رمه نمیشه رقم یک سه خوشمنده مرمت
خوشمند رقم یک سه را می نویسیم. خوشمندم علامه. خوشمندم می نویسیم. شیران نره حرکت. رقم یک سه خوده. işlemiş هم خشیدم میزن. شهرهای نه رقم یک سه را می نویسیم برادرای جون. شهرهای نه رقم یک سه. شهرهای نه قرمه. یک سه.
راست میگم یک از رو بینیم بریم با همه کسا. مقصد بینیم با بزنیم بریم و خود چی گم میشه آخرش. یا صاحب سوزن ما چسبیده سه نمیشه صاحب سوزن. سه کندره بگیم. Secondary. رقم یک ده برادران یک ده. خیلی یک پوشونم برادران ده همه کشم ویگریش یک نیم هزار مانو. نشوه برادرای من کدام این بزنی یک نیم هزار. اگر جیلن تون باشم خیلی کشم. هیچ کن نیست. بگر زمین عرصش مو هیچ کن نیست میدن. برادران میکشمش به همه کسا میزنه میریم دست به دست کدم خوشم. Akay Rustam rakami 2 qati 3000 dori, Akay Andrey rakami 346 qati 900 rubl dori, Akay So'rov rakami 5 dori. کدام میزنه یک نیم هزار. ده 20 3 10 4 20 5 22 6 22 7 21 ورد Yak çanda? 6 5 6 ورق خوشمن است یا نه بکشمش رسک مقصد خوشمن باشم مرم 800 روبلی ورم میشم خیلی میشه بکنم 800 روبلی ورم Neyse bu ka. نسته خوشمنده Akay Rustam bak mı diyor? نرد بینم اکر رستم این اراش در نری تیبل کالکولاتر چی میشه این کدام میزنه 2000 شد
اکه رستم 7 داره وارده 1200 داره اکه اندره رقمی 6 خاطی 900 رو بخته اکه سورو رقم 5 نولی 5 20 6 21 7 10 6 که شش اکه اندره 10,000 روشت شما زایر باشه اکه رستم قطعه اکه اندره سی رقمی درست شده سه رقمه که اندره جلانتان باشه بس های جلانی تبی بابای رستم WhatsApp da naći na umroj kartata parto pulta me parto. Zangiza. Aka Andrej tam آخر رحمت همه داشته باید خوش برد. گام نیست اکا. Давай. Zangiza. Go hamma paska. Ustam çandura. Ustam dövdüsa. Ne olursun? Pajdun sada. Aa. که روستان پول شما را پرتفتم اکه کی اکه کی باید اکه ناز آوزم میزن اکه اندره نوشختم İfade 400. Şehre ne? Aka Andre WhatsApp da navse. میگه آواز نیت دیندی سکینتی اگلا پتو زانیتی شهره نه خوش من باشه من اکه کی Andre 1900 دارم اکه اندره 1900 رو اکه رستم 1200 سکینیت کردی Kaç sıkıntı چون نه جان شاد رو بول پارسل 1900 اوکی Yok. اندره Ha. او Ama çok alaka. Hakikaten ama adamlar
گرم نیست که رستم جان شما دم شب خوشکم. چرا اینا می نفسن خوشم باشه حرکت کن. کارتوچی پشه تقدم میشه و شده چی؟ کارتوچی پشه تقدم میشه و شده. نفهمیدم اکه گفت پگه. کاروچی پگه تقدم میشه و شده. افیر. نه خوش. ها که اندره افیر. روز گل گفت تنها فهمیده خوشون. بله ها میشود که میشود گرم نیست اکه اندره سیلکت میپرتم برکم. گرم نیست اکه زنده باشی باباش. و اندره زنده باشی. اگر شرکت دیم شرکت نخواهد. خوشمانه مرمه خوشمان باشه نریسن شیر و اینا. ازم بیزم این با مجال روز میگم کو. نبیریات. بیا چرا نه خوشمان باشه مرمه شیر مرا بیا. رخان دا بچه. بذار ساده میکنی. خودش مانده باشم اینه چون شروع نه رقم 1 2 3 4 5 6 7 خولیا.
Firu danıştı. Ha? Ama Firu da paştan vurdu ya. Çıkın. Ha, filde. Tamam. Hemen ki ya. Ne olacak şey? Yata. Deta. Seta. شعرهای نر میرسین شعرهای نر خوش من باشم حرامه ده با خیصه خوشی بزد من نمیشه شن خمه دران نمیره چی؟ نمی نمیشه خوشی بزدش نمیشه میچست بده ها خود بزرگ برای دامه ربی ندیدیم انسان قدم معین مرا شعرهای نر خوش من باشم حرامه کیو خیم بز بزه بز اونجا danışık gibi. چون شبات داده شعرهای نر خوش من باشم حرامه خوشماندا مرم از 300 روبل نرخ کرده پلیز بگیری 1800 روبله خوشماندا مرمت می نویسیم برادر جون
شعر بچه ها می نویسن رقم ها را میگیریم. بزن بچه نol kasa efirde. Nol kasa. Biz koyalım şimdi sakın ya. شعرهای نر خوش من باشم بنویسیم. آشما باشه و همه شعرهای نر می نویسن رقم ها را میگیریم. دانشمندا باشم بنویسیم شعرهای نر. شعرهای نر خوش من باشم بنویسیم. شعرهای نر حرکت میکنیم می نویسن رقم ها را میگیریم. آقای جون شعرهای نر خوش من باشم بنویسیم.
شروینار می نویسین خوشمند موشا نرخ یا رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل خوشمنده باشم می نویسیم شروینار با نگاه کردن صاحب پول نامشه شروینار روشن سازادی با همش هماش شروینار یا رقم چند کن رقم را میگیریم در بازار اشتراک میکنیم نرخ یا رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل خوشمنده باشم نویسن شروینار شروینار حرکت میکنیم دو نفره می نویسین رقم های کلی را میگیریم شروینار یا رقم چند میکنیم رقمی 1 2 3 4 5 6 7 خله همه رقم خله پشتی پشتی نی هماش خوده خوشمند باشم برم از شروینار یا رقم چند میکنیم می نویسیم رقم را میگیریم کارتا را میکشیم یا رقم چند میکنیم شروینار رقم را میگیریم در بازار اشتراک میکنیم سلام علیکم اکرم با پیش اکا باک زنده باشی خوش آمدی شروینار باباش چل داری
شروع نر می نویسیم خوشمانده باشن نویسه رقم خالی پره. هر کچان که شروع نر رقم رو میگیریم در بازی اشتراک میکنیم. شروع نر یا کچان که می نویسیم رقم های خالی را میگیریم در بازی اشتراک میکنیم. رقم های خالی بسیار خوشمند باشن نویسم. یا کچان که شروع نر می نویسیم رقم را میگیریم در بازی اشتراک میکنیم. با نگاه کردن صاحب پول نمیشه شیر نه. شروع نر 5 نفریم. یا حرکت ها میکنیم می نویسیم رقم را میگیریم در بازی اشتراک میکنیم. یا حرکت کنیم که شروع نر رقم خالی بسیار خوشمند باشه نویسید نه. بنویسیم شروع نر خوشمانده باشن نویسم. با نگاه کردن برات صاحب یگان چی نمیشه. هر اسکواد میکنی میداری در بازی اشتراک میکنی صاحبی پریز میشه. خوشمانده باشم می نویسیم شروع نر 3 نفریم 7 رقم رو کشتیم. خوشمانده باشم می نویسیم شروع نر
خوشمانده باشم بنویسم شروع نه رقم یک دو سه چهار پنج شش هفت خورده. شروع نه خوشمانده باشم بنویسم و نگاه کنم سوی پول نمیشه یا حرکت که تا بوز اشتراک سوی بکریشم. زنگش نزن. شما صدف کنشی. خوشمانده باشم بنویسم شروع نه با نگاه کنم سوی بی پول نمیشه یا حرکت که شروع نه. نگاه کردم رقم داشت که نمید. خوشمانده باشم بنویسم شروع نه. ایلایشو باشم نویسم شروع نه رقم خیلی بسیار میگیریم.
Koşmada boşan menevsin. Şerine 5 nafari. Yara kaçar ki şerine rakabı koli bir sonra koşmada boşan menevsin. Şerine هفت نفریم شروع اینا 7 نفریم حرکت میکنیم رقم رو میگیریم در بازی اشتراک میکنیم برادرها جون بندگو کردن رقمو پر نمیشه یا حرکت هم که شروع رقم 1 2 3 4 5 6 7 خلی خوشمنده باشم میدمیسیم خوشمنده مینویسیم شروع نه 5 نفریم اما تماشا اینجا همشنه مقصد بوزینگر نیسته داره مثلا رقم خلی بسیار یا حرکت که میدیم رقم خلی را میگیریم در بازی اشتراک میکنیم شروع نرخ رقم 300 روبل پریز بگیرش از 2800 روبل خوشمنده باشن نویسته شروع لوگوی رقم ما میگیریم لوگوی رقمی که مخبول ایتا شروع پرو ثبت روبل نویسم رقم ما میگیریم 7 نفریم شروع نر مینویسیم برادرها جون یه حرکت هم میکنیم مینویسین رقمو رو میگیریم شروع نه بندگو کردن نمیشه که اندره اومده که اندره جون باباش چی؟ همینجا در مردم یا کامش اول بو میبینی همه شما خوشمانده باشم می نویسیم شروع نه و نگاه کردن سوی پول نمیشه حرکت میکنی در بازی اشتراک میکنی سوی بی گریش میشه شروع نه میره مر میزنی شروع نه می نویسیم خوشمانده باشم نویسم
هر خوشمند باشم علامت کنه نویسه 300 روبل نرخ کرد های پریز بگیریش 1800 روبل. کنده دوشش گاب نیست بابوش فقط می دو شاش اکن دری اخته بابوش خوشمانده باشم می نویسیم شروع نه قدم اولی نه بابوش داد من آخری هم باباش زده بوده. حرکت میکنیم شروع نه رقم 1 3 4 5 7 خولیا خوشمانده باشم می نویسیم Bu şabol kılınan parçaya kıldan önce hıçanması. خوشمانده باشم می نویسیم شروع نه رقم 1 3 4 5 7 خولیا Hoşuma hoşa neyse şey bачо. شروع نه یا حرکت میکنیم رقم 1 3 4 5 7 خولیا خوشمانده باشم نویسم یا حرکت چه میکنیم شروع نه یا حرکت چه میکنیم شروع نه رقم های خولی را میگیریم در بازی اشتراک میکنیم رقم 1 3 4 5 7 خولی خوشمانده باشم نویسم یا حرکت چه میکنیم شروع نه رقم 1 3 5 1 3 4 5 7 خولی خوشمانده باشم نویسم خوشمانده باشم بنویسین شروع نه رقم 1 3 4 5 7 خوله یا رقم چه میکنیم رقم میگیم در بازی اشتراک میکنیم
چرا اینم میرسیم مرولارا جون خوشمن باشم آرامم. چرا اینا 4 نفریم. باشه خوش من نویسه رقم 1 3 4 5 7 خله رقم هم میگیریمش. پروست نویسه اینا رقم دیگه خودت نویس میگیرم. خوشمانده باشم بنویسیم چرا اینا. او Sam bize. Şurada şifreymiş. Ne tam kadar. Meşes var. Hı? Ne hoşuma oluşum var ama çıkmıyor. بابایشون چوکادی؟ چوکادی بابایشون. فیرا دیدی؟
برادرای جان باقی در پناه الله مهربان باشه. انشاءالله با افیر میکنیم، همه تحصیل کم پرتیم پناه الله همتون ده. برای دستگیریاتون همه در گپ ندارم، همتون ده بوده چی پگه افیر میشه همه تحصیل کم پرتیم. زنده باش باباش. رقم تا پاس کردم دامش گیری شود با پگه نصیب. با پگه انشاءالله با پگه در خدمت خلقیم برادر.